بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، مہربانی کرن، عرض ہے ساݙی، ساݙے چینل کوں سبسکرائب کرن چا، لائک کرن چا۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ جیڑھے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، پیارے نبی دے صدقے تے اللہ پاک انہاں کوں ڈھیر سارا خوشیاں عطا فرماوے۔ میرے ویورز جتھاں راہون، خوش راہون، آباد راہون، کوئی ݙکھ درد تکلیف انہاں کوں نہ پہنچے۔ تے میری ہر ٹائم ایہا دعا ہوندی ہے، کیونکہ جتنے میرے ویورز ہن، میں انہاں کوں ٻہوں زیادہ دعا کرنی ہاں۔ کیوں کرنی ہاں کہ ساݙے ولاگ اتنا اچھے کائنی ہوندے، وت وی اساں کوں سپورٹ کریندن، ساݙے ولاگ ݙیہدن تے اساں کوں ٻہوں خوشی تھیندی ہے تے اساں انہاں دا ٻہوں شکریہ ادا کرینے ہیں کہ اساں کوں اتنا سپورٹ کریندے پن۔ انہاں دی ٻہوں ٻہوں مہربانی۔ تے میں ٻیٹھی ہاں مسجد دے دروازے تے، دعا منگدی ٻیٹھی ہاں، اللہ پاک کرم کرے، میرا بے نیاز مالک۔ تے ٻہوں سارا بربادیاں تھیندیاں پن، ٻہوں زیادہ۔ تے اللہ پاک کرم کرے، ہر مسلمان دی خیر، ہر مسلمان دے ٻچیں دی خیر، اولخ ملخ دی خیر۔ اساں تاں ایہا دعا منگدے ہیں، اللہ پاک جتھاں وی نگاہ مارے، اپݨی رحمت دے کرم نال مارے میرا مولا بس۔ تے اے ہݨ بھوں کتھاں رکھدے پن؟ اندر سوٹن سراں۔ سراں چ، ٻئی ولا کمرے چ رکھے نا۔ ہاں۔ اے تہاکوں ݙکھایا ہاسے ایݙو میرے دیور دی جیڑھا نا پلا ڈھہہ ڳیا ہئی بھوں والا۔ اے علاج کرویندا کھڑن۔ کون آیا ٻیٹھے؟ اے تے انہاں دے مال کوں پہلے دے ٹیکے لڳے ہوئے ہن۔ اللہ خیر کرے، ہر مسلمان دی خیر۔ اے تاں مالی نقصان ہی ٻہوں زیادہ تھیندا پئے، لیکن الحمدللہ انہاں دا مال ٹھیک کھڑے تھیا۔ اے میرے دیور دا مال ہے، سانجھا ہے سارا۔ اے کھوتیاں ہی سانجھا کیتی کھڑے۔ کوئی رول ڳئی تھی تے ڳل پئے۔ منے دا کھوتیاں ہی تھئی ڳل پا کنے نہ جا۔ ہن لوکاں دے تھے ان رولے نے۔ ماحول ݙے کیویں زبردست ماحول نظر آندا پئے۔ ݙیکھو ویورز میرے، زبردست منظر نظر آندا پئے، خوبصورت۔ ہک ہی نہیں، ترے ترے گݙاں میرے ݙیر دے ڳل پئے ڳن۔ کوئی رول ڳئے تھا گݙاں۔ او ہلاک تھی ڳن اتھے ایندے محل دے وچ۔ کھڑے رہندن، جݙو پھردن، گھا کھا ویندن انہاں دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے اے ݙیہدے پئے وے، اے کیڑھی نسل کیڑھی ہے؟ فریزر؟ ہاں، فریزر، فریزر۔ فریزر، فریزر ہوندی، کیا ہوندی ہے؟ اے او نسل ہے پئی تے اے شودی بیمار تھئی کھڑی ہے۔ اے وی میرے ݙیر دی ہے، سانجھی ہے پئی۔ تے ایکوں حالی چھوڑ ݙتے نے فی الحال بھئی، اے چرے ودی۔ اے شودی بیمار تھئی کھڑی ہے، ٻیا مال ٹھیک کھڑے۔ اے جیڑھے پچھوں ݙیہدے پئے وے، اے چاول پہلے اتھاں کائناں لڳے پئے تے ہݨ رلائے نے۔ پاݨی کائنی، اے اچی جگہ ہے تاں ریت دا اے پاسا ہے۔ تے اے ایویں جا کولو پاݨی ایندا کھڑدا نہیں، ٻہہ ویندے۔ تے نہریں وی ڈھہہ ڳئن، ایں وجہ کولو پاݨی کائنی، پاݨی سکا پئے۔ ہݨ چاول مردے پئے۔ ہݨ شودے چاولیں واسطے پریشان ہن، پر نہریں فل تھیون تے چاول بچن۔ تے دٻی ڳچھی نے، اتنا اتنا ڳچھا مارے نے، اتنا اتنا۔ تے او کیا آمدن تھیسی اوندی؟ اوسط تاں نہ تھیسی دی۔ البتہ پتلا رلاوے نا تاں او ڳنڈھا مار ویندے۔ تے اے جیڑھا گھاٹا چاول رلدے، تے ولا او پھل نہیں چاندا زیادہ۔ تک ݙکھے نہیں ہے۔ اتھے ساری اتنا اتنا موٹی ڳچھی لڳی پئی ہے ساری، لیکن اے پھل کائنا چیسی، گھٹ چیسی۔ کیونکہ ساکوں تجربہ ہے، میں رلیندی ہامی، ہݨ تاں بیمار رہنی ہاں، میں نہیں رلا سڳدی۔ پہلے ٻہوں زیادہ رلیندے ہاسے چاول، 2، 2 کلے اساں، 3، 3 کلے اساں، یعنی کہ رلیندے ہاسے پہلے، لیکن ہݨ کائنی سے رلیندے۔ ہݨ میری اپݨی طبیعت پوری سوری ہوندی ہے تے میں نہیں رلا سڳدی ہݨ۔ ݙیکھو میرے ویورز، اے چھٹاواں چاول ہی ہے، اے جیڑھا تھیا پئے، اے ݙیکھے، اے ہتھ دا چھٹیا ہوئے، تے او ہتھ دا رلیا ہوئے جیڑھا پہلے ݙکھایا تہاکوں۔ تے گرمی وی ٻہوں زیادہ ہئی، او تاں ڳئے سے لازا ٹرے سے، ساہ چڑھدا ٻیٹھے، تے آئے آں میں پاݨی پیتے، چھٹا منہ تے مارے، ہݨ اوسط گھندی پئی ہے بارش۔ جتی ݙیہاڑاں آئی ہے، کوئی ٹھڈ رہ ڳئی ہے، لیکن ہݨ ٻہوں زیادہ گرمی تھیندی پئی ہے، اٻالا نکلدا پئے، ہݨ تاں ٻہوں حد مکئی کھڑی ہے گرمی۔ یار شور نہ کرو یار، ویڈیو چ آواز ویندی ہے۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے اساں تہاݙے واسطے اتنا دعا کرنے ہیں، میݙے ویورز جتنے وی ݙیہدے وے، اساں ساریاں واسطے دعا کرنے ہیں۔ تے ساݙے حال تے ذری رحم کرو، مہربانی کرو۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو پلیز، ساݙے نکے نکے ٻال ہن پئے۔ مکان ایہو جیڑھا ڈھہہ ڳئے۔ ݙیہدے پئے وے پچھوں کمرے دا حال کیا تھیا کھڑے ساݙا۔ بس ٻیٹھے ہیں ٻاہروں تے کیا کر سڳدے ہیں۔ روٹی چاولاں نال کھاندے ٻیٹھے اساں۔ تہاکوں ݙکھائے سے چاولاں نال روٹی کوئی کھاندے، لیکن اساں کھاندے ٻیٹھے ہیں۔ الحمدللہ، شکر ہے اللہ دی ذات تے، ٹائم تے کھا گھندے ہیں۔ لیکن تہاݙا وی حق بݨدے، سپورٹ کرو، انہیں فیملیاں کوں سپورٹ کرو جیڑھے ایں دے حقدار ہن۔ ہݨ میں ݙیہدی ہاں، اکثر ݙیہدی ہاں کہ جتنے وݙے یوزر ہن، انہیں کوں ویوز تقریباً لکھیں دی تعداد ہے روزانہ ویندن۔ تے اساں جیہاں غریبیں کوں ویوز اتنا آندن، 30، 40، 30، 40، بس ایہو کجھ ویوز آندن۔ تے لائک تاں سروں گھٹ ودھ کوئی کریندے۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو، مہربانی ہوسی۔ میݙیاں دعائیں تہاکوں ٻہوں لڳسن، میݙے ٻچیاں دیاں وی ٻہوں لڳسن تہاکوں دعائیں۔ تے اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ اللہ حافظ۔